ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر. كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي ۋە قىزغىن سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا جىددىي پەن ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەپسىز. خوش بولدۇق، رەھمەت. خىتاينىڭكى ئامېرىكا، ئەنگلىيە قاتارلىق غەرب دۆلەتلىرى بىلەن بولغان مۇناسىۋەتلىرىدە ئۇيغۇر مەسىلىسى ئىزچىل كۈن تەرتىپكە كېلىۋاتىدۇ. بۇنىڭدىن باشقا، ئۇيغۇر مەسىلىسى يەنە دۇنيادىكى دۆلەتلەرنى ئىككى قۇتۇپقا، يەنى ئىككى تەرەپكە ئايرىپ قويىدىغان ۋەزىيەتمۇ شەكىللەندى. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى قاتارلىق چوڭ دۇنياۋى تەشكىلاتلاردىمۇ ئۇيغۇر مەسىلىسى ئىزچىل كۈن تەرتىپكە كېلىپ، خىتاينى بىئارام قىلىپ كەلمەكتە. دۇنيا مېدىيالاردىمۇ ئۇيغۇر مەسىلىسى ئۇزۇندىن بېرى قىزىق نۇقتىلارنىڭ بىرى بولۇپ كەلدى. نەتىجىدە ئۇيغۇر مەسىلىسى مەلۇم مەنىدە ئېلىپ ئېيتقان ۋاقتىدا خەلقئارالاشتى دېسەك بولىدۇ. بۇ ئەھۋال شەرقىي تۈركىستان مەسىلىسىگە، ئۇيغۇر مەسىلىسىگە يېڭى بىر چۈشەنچە، يېڭىچە ئۇسۇل، يېڭىچە نۇقتىئىنەزەر، يېڭىچە تاكتىك، ھەتتا يېڭىچە ئىستراتېگىيە قاتارلىق نەرسىلەرنى تەقەززا قىلماقتا. بۇ يېڭىلىق نېمە دېگەن ۋاقتىدا ھەممىسى خەلقئارا سەۋىيەدە ياكى ئىلمىي سەۋىيەدە سىياسەت قىلىشنى تەلەپ قىلىدۇ ياكى تەقەززا قىلىدۇ. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئۇيغۇر ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى چۆرىدىگەن ھالدا ئىلمىي سىياسەت قانداق بولىدۇ، ئىلمىي سىياسەتلەر بىلەن ئاكتىۋىزمنىڭ قانداق پەرقى بار، بىز ھازىرقى ۋەزىيەتكە نىسبەتەن قانداقراق بىر پوزىتسىيەدە بولۇشىمىز كېرەك دېگەن مەسىلىلەرنى چۆرىدىگەن ھالدا مۇھاكىمە ئېلىپ بارىمىز. ئەركىن مۇئەللىم، يۇقىرىدىكى سوئاللارغا بىر جاۋاب بېرىشتىن بۇرۇن، سىز زادى ھازىرقى ئۇيغۇر مەسىلىسى ياكى شەرقىي تۈركىستان مەسىلىسى مەن دېگەندەك ئاشۇنداق بىر يېڭىلىقنى تەلەپ قىلامدۇ؟ مۇشۇنداق بىر چۈشەنچە بەرگەن بولسىڭىز. تەبىئىي، بۇ تەرەققىيات دېگەن بىر مەسىلە بار. ھەر تەرەققىياتتا يېڭى بىر ۋەزىيەت يارىتىلىدۇ. يېڭى ۋەزىيەتكە تەبىئىيكى يېڭى سىياسەت ۋە بەزى مەسىلىلەر ئاددىي بولمىغاچقا مۇرەككەپ بولىدۇ. مۇرەككەپكە قارشى ئۇنىڭغا يېڭى چارە-تەدبىرلەرنى ئېلىپ بېرىش لازىم. يەنى مۇنداق دېگەن چاغدا، مەسىلە قانچىلىك مۇرەككەپلەشسە، شۇنچىلىك سەۋىيەلىك، قابىلىيەتلىك ئادەملەرگە ئېھتىياج تۇيۇلىدۇ. ئۇ بىر تەلەپ ئەمدى. ئەگەردە ئۇ سەۋىيەدە بولالمىغان تەقدىردە، ئۇ ئىشنىمۇ ھەل قىلالمايدۇ. ھەل قىلسىمۇ يۈزەكى بولىدۇ. يۈزەكى بولغان بىر چارە-تەدبىرلەر نەتىجە ئالغىلى بولمايدۇ. مۇئەللىم، ئۇنداقتا سىز دېگەن ھازىرقى بىز ئۈچۈن پايدىلىق، ھازىرقىدەك مۇشۇنداق بىر مۇرەككەپ ۋەزىيەتكە نىسبەتەن بىز قانداقراق بىر پوزىتسىيەدىكى، قانداقراق بىر ئۇسۇل، قانداقراق بىر يېڭىچە نۇقتىئىنەزەردە ھەرىكەت قىلىشىمىز كېرەك؟ ئەمدى بۈگۈنكى ئۇيغۇر مەسىلىسىنىڭ خەلقئارادىكى مۇھىم بىر مەسىلىگە ئايلانغان قارىغان چاغدا، ئۇ ۋاقتىدا خەلقئارا سەۋىيەدە بىر سىياسەتنى ئېلىپ بېرىشقا توغرا كېلىدۇ. بۇندىن ئەۋۋەل ئۇيغۇر مەسىلىسى تېخى دۇنياغا تونۇلمىغان ياكى دۇنيانىڭ سىياسىي مەركىزىدە يەر ئالمىغان. ئۇنداقتا ئاشۇ يەر ئېلىش ۋە دۇنياغا تونۇتۇش دېگەن نىشانغا ئېرىشىش ئۈچۈن ئۇنىڭغا جىق بىر سىياسەت كەتمەيدۇ. چۈنكى ئۇنىڭغا كۆپرەك مۇشۇ پائالىيەتچىلەرنىڭكى پائالىيىتى بىلەن خەلقئاراغا تونۇلۇشقا تىرىشىدۇ. ئۇ يەردە ئەمدى تەبىئىيكى ھەر پائالىيەتنىڭكى نەتىجىسىندە چوقۇم بۇ مەسىلە تونۇلىدۇ دېگەن مەسىلە ئەمەس. ئەمدى خەلقئاراغا تونۇلىدۇ دېگەن گەپ ئەمدى پۈتۈن مۇشۇ 7 مىليارد ئادەملەرگە تونۇشتۇرۇش ئەمەس. يەنى بۇ جاھاننى پىرقىرىتىۋاتقان دۆلەتلەرنىڭكى مۇھىم ئادەملىرى ياكى سىياسىي مەركەزدە تونۇلسا، بۇ يېتەرلىك بولىدۇ. ھازىرقى ۋەزىيەتتە ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسى تونۇلدى. تونۇلغاندىن كېيىن ئۇ بىر قەدەم، يۇقىرى بىر قەدەمدە ۋە يۇقىرى بىر سەۋىيەدە بۇ ئىشنى ئېلىپ بېرىشقا بىر مەجبۇرىيەت، زەرۇرىي بولۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ داۋانى ئەمدى بىر ئىلمىي سىياسەت بىلەن ئېلىپ بارىدىغان بىر سەۋىيەدە ئېلىپ بېرىشقا مەجبۇر بولۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ داۋانى ياكى ئۇيغۇر مەسىلىسىنى تونۇشتۇرۇش بىر نىشان. ئەمما تونۇلغاندىن كېيىن بۇ تونۇلۇشتىكى بۇ ئۇتۇقلۇقلارنى قوغداپ قېلىش ۋە بۇنى مۇقىم ھالىغا ئەكېلىش ۋە بۇنىڭ ئۈستىدە ئۇنىڭدىن كېيىن نېمە، ھېلىقى تەرەققىيات قىلدۇرۇش مەسىلىسى بار. يېڭى بىر ئۇتۇق، يېڭى بىر نىشانغا ئېرىشىش ئۈچۈن يېڭى قەدەملەر، يېڭى پىكىرلەر، يېڭى ئۇسلۇبلار كېرەك بولۇۋاتىدۇ. شۇنىڭغا ھازىرقى داۋا جىددىي بىر نېمە، مەسىلىگە ئايلانغان ھالدا، دۆلەتلەر ھەممىسى ئۆزىنىڭكى مەنپەئەتلىرىنى ئويلايدۇ. ئۆزىنىڭ مەنپەئەتى، مانا ئۇيغۇر مەنپەئەتى، شەرقىي تۈركىستان مەنپەئەتىگە توغرا كېلىپ قالسا، بۇ ئۇيغۇر مەسىلىسى ئۇ دۆلەتنىڭكى بىر سىياسىتىگە ئايلىنالايدۇ. ئەگەردە ئۇ دۆلەتنىڭكى مەنپەئەتى بىلەن توغرا كەلمىسە، يەنە ئۇ سەۋىيەگە، ئۇ دۆلەتلەرنىڭكى سىياسىتىگە، تاشقى سىياسىتىگە كىرەلمەيدۇ. كىرەلمەسلىكمۇ بىر تەرەپتە، ئەمما خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىمدىن، يېقىن مۇناسىۋىتىمدىن تۈپەيلى بۇ ئۇيغۇر مەسىلىسىنى توساقلىق قىلىدۇ. ۋە خىتاينىڭ يېنىدا تۇرىدۇ. خەلقئارا سەھنىدە خىتاينىڭ يېنىدا تۇرۇپ، بۇ مەسىلىگە قارشى چىقالايدۇ. مۇشۇ مەسىلىلەرنى ھەل قىلىش ئۈچۈن ئۇيغۇر مەسىلىسىنىڭكى بەزى دۆلەتلەرگە، تاشقى سىياسىتىگە، ھەتتا ئىچكى سىياسەتكە ماسلاشقان تەقدىردىمۇ، ئۇ دۆلەتتە بۇ ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى قانداق بىر سەۋىيەگە ئەكېلىش، ئۇلارنىڭكى سىياسىتىندە مۇقىم قېلىش، يەنى ۋاقتىنچە بىر قېلىش ئەمەس، مۇقىم قېلىشنى قوغداپ قېلىش ۋە قارشى چىققان دۆلەتلەرنى قايىل قىلىش ۋە بۇ ئۇلارنىڭكى پۈتۈن مەنپەئەتلىرى، مىسالغا، دۆلەتنىڭكى سىياسىي، ئىقتىسادىي، دىپلوماسىي، ھەتتا خەۋپسىزلىك مەسىلە بىلەن باغلاش ۋە ئۇلارنى بۇ ئۇيغۇر مەنپەئەتىگە قايىل قىلىش مەسىلىسى بار. ئۇنىڭدىن كېيىن قارشى چىققانلارنىڭ ئارىسىدا بەزىلىرىنى قايىل قىلىش تەس ئەمدى. تەس بولغان ۋاقتىدا ئۇلارنى قانداق، بىر پۈتۈننى قانداق بۆلۈش ۋە ئۇلارنىڭ ئىچىدە بىر زىددىيەت ئەمەس-دە، يەنى كۆرۈش، كۆز قاراش پەرقلىقلارنى يارىتىش بىلەن ساڭا پۈتۈن بولغان قارشى كۈچنى ئىككىگە، ئۈچكە، ھەتتا بەشكە ئايرىيالىشىش، بۇ ئۇيغۇر سىياسەتچىلەرنىڭكى بىر قابىلىيىتىگە باغلىق. شۇنىڭغا بۇ مۇرەككەپلىكتىن تۈپەيلى بۇ ئىشلار قىيىن بولۇۋاتىدۇ. قىيىن بولغاندا، يالغۇزلا مىسالغا مالىي قىيىنچىلىقلارنى دېمەيلى، مۇشۇ ئادەمنى، يەنى يېتىشكەن ئادەمنىلا دەيلى. بۇ ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى دۇنيانىڭكى سىياسىي، ئىقتىسادىي، مۇشۇ فىنانس مەسىلىسى، خەۋپسىزلىك مەسىلىسى، قىممەت قاراشلار مەسىلىسى دېگەندەك مەسىلىلەرگە چېتىشقاچقا، بۇ جەھەتتە يېتىلگەن ئادەملەر لازىم. يەنى سىياسەتتە، دىپلوماتىيەدە، قانۇندا، بۇ قانۇن يالغۇزلا خەلقئارا قانۇن ئەمەس. مىسالغا، ياۋروپا قانۇنى، ماۋۇ بىرلەشكەن دۆلەتلەر تەرەپتىن چىقارغان قانۇنلار بۇ خەلقئارا قانۇنغا كىرىدۇ. بۇنىڭدىن كېيىن خىتاينىڭ قانۇنلىرى، شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان بۇ ئاپتونومىيە قانۇنى دېگەندەك بۇ قانۇنلاردا پىشىش لازىم. ۋە بۇ مەسىلە، يەنى شەرقىي تۈركىستان ئۇيغۇر مەسىلىسى دۇنيانىڭكى چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى بىر مەسىلە بولغاندىكىن، ئاشۇ چوڭ دۆلەتلەرنىڭكى سەۋىيەدە بولىدىغان ئاڭغىمۇ ئېھتىياج بار. ئەگەردە مۇشۇنچىلىك بىر سەۋىيە بولمىغان، مۇشۇنچىلىك بىر ئادىمىڭ يېتىشمىگەن بولسا، ھازىرقى يارىتىلغان بۇ ۋەزىيەتنى، يەنى شەرقىي تۈركىستان ئۇيغۇر مەسىلىسىگە ياققان بۇ ۋەزىيەتنى قولدا تۇتالمايدىغان گەپ، بۇ پۇرسەتنى قاچۇرۇپ قويىدىغان گەپ ۋە بۇنىڭكى نەتىجىسىگە ئەمدى چىداشقا توغرا كېلىدۇ، ئەمدى قوبۇل قىلىشقا مەجبۇر قالىدۇ. شۇنىڭغا ۋەزىيەتنى قاچۇرماسلىق لازىم، پۇرسەتنى قاچۇرماسلىق لازىم ۋە بۇ پۇرسەت ۋە ۋەزىيەتنى قارشىلىيالايدىغان ئادەم تەييار بولۇش لازىم. مۇئەللىم، ئۇيغۇر مەسىلىسىنى قوللايدىغان چوڭ دۆلەتلەر بار، غەرب دۆلەتلىرى ۋە باشقا دۆلەتلەرمۇ قوللايدۇ. بىز ئاشۇلارنىڭكى مەنپەئەتىنى بىزنىڭ مەنپەئەتىمىز بىلەن باغلاش كېرەك دېدىڭىز. بۇنىڭ ئۈچۈن ئۇستىلىق بىلەن بىر سىياسەت ئېلىپ بېرىش كېرەك دېگەن ماۋۇ نۇقتىنىمۇ ئوتتۇرىغا قويدىڭىز. مەسىلەن، مۇشۇنى كونكرېت، مەسىلەن، ئامېرىكا بىلەن بىر باغلاپ تۇرۇپ چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز، تېخىمۇ چۈشىنىشلىك قىلىپ، ئامېرىكىنىڭكى قايسى-قايسى مەنپەئەت بىلەن بىزنىڭ ئۇيغۇر مەسىلىسىنى باغلىساق، ئامېرىكىنىڭ ئۇزۇن مۇددەتلىك سىياسىتىگە تەسىر كۆرسىتىدۇ ياكى ئامېرىكىنىڭ سىياسىتىنى ئورۇن ئالالايدۇ؟ يۈكسەلگەن بىر خىتاي مەۋجۇت ئامېرىكىنىڭ قۇرغان تۈزۈمنى، ھەممىسىنى ئەمەس، مۇھىم بىر قىسمىنى بۇزۇۋەتتى. ئامېرىكا ھازىر مۇشۇ يەر شارىدىكى مەنپەئەتلىرىنى قوغدىيالمايدىغان ھالغا كېلىۋاتىدۇ. بۇ ئامېرىكا ئاجىزلىدى ماناغا كەلمەيدۇ. بۇ يەر شار، يەنى پۈتۈن يەر شارىنى تەسىر قىلالايدىغان دۆلەت يالغۇزلا يېگانە مۇشۇ ئامېرىكا بار. خىتايدەك، رۇسىيەدەك، ھىندىستاندەك دۆلەتلەر شۇ رايوندا بىر كۈچى بولىدۇ ۋە خەلقئارادا بىر قىسىم بەزى ساھەلەردە تەسىرى بولىدۇ. ئەمما ئامېرىكا مۇشۇ ھەر ساھەدە بىر تەسىرى بار. مۇشۇ تەسىرىنى خىتاينىڭ يۈكسىلىشى بىلەن بۇزۇلۇۋاتىدۇ. بۇنىڭدىن باشقا سىياسەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن، خەۋپسىزلىك جەھەتتىن، مۇشۇ ئامېرىكا ۋە غەربلەرنىڭكى قىممەت قاراشلىرى جەھەتتىن، ھەر جەھەتتىن بىر مەيدان ئوقۇنۇش مەسىلىسى بار. يەنى ئامېرىكىنىڭكى ئامېرىكا بولۇشىغا تەسىر يەتكۈزۈۋاتىدۇ، يەنى مەنپىي تەسىر يەتكۈزۈۋاتىدۇ. ئامېرىكا ئەمدى شۇ خىتاينى بىر ئىستراتېگىيە رەقىب دەپ كۆرۈپ كەلدى كېيىنكى 20 يىلدا. سۆز بۇنداق بولغان بىلەن ئەسلىندە ئۇ رەقىب ماۋۇ سپور ئويۇنلاردا، يەنى تەنھەرىكەت ئويۇنلاردىكى ئۇنداق رەقىب ئەمەس. يەنى سەن مېنى يېڭىۋالساڭ، مېنىڭ ئىشىم چاتاق دېگەن مانادىكى بۇ رەقىبتۇر. خىتاي جەھەتتىنمۇ شۇنداق ئەمدى. خىتاي جەھەتتىن دېسەك تېخىمۇ نېمە، تېخىمۇ ۋەھشىي. چۈنكى خىتايدا كۈرەش قىلىشنىڭكى ماناسى سەن ئۆلمىسەڭ مەن قانداق ياشايمەن دېگەن مانادا چۈشىنىدۇ. شۇنىڭغا ئامېرىكىغا قارشى ئېلىپ بارغان سىياسەتمۇ بىر خىل تاقابىل تۇرۇش سىياسىتى. بۇ خىتاينىڭكى قاتتىق چىقىشى، يەنى ھەمكارلىق يولىدا ئەمەس، سەن نېمە قىلساڭ، مەنمۇ شۇنىڭغا قارشى چىقىمەن دېگەن بىر ئۇسلۇب بىلەن داۋام قىلغاچقا، ئامېرىكىغا تېخىمۇ بىر بېسىم پەيدا بولغان بولدى. يالغۇزلا بۇ ئەمەس، ئامېرىكا بىلەن غەرب دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەرنىمۇ خىتايدىن تۈپەيلى بۇزۇلغان ۋە بۇنى ھازىر تۈزەشكە تىرىشىۋاتىدۇ. يەنى ئامېرىكا غەرب دۇنياسىدىن ئەگەردە يىراقلاشتۇرۇپ قالسا، ئامېرىكىمۇ يالغۇز قالىدۇ. يالغۇز قالغان ئامېرىكىنى خىتاي تېخىمۇ ئاسان قارشى چىقالايدۇ. پۈتۈن بۇ بېسىمدىن تۈپەيلى ئامېرىكىنىڭكى مۇشۇ سىياسىي جەھەتتىن، خەۋپسىزلىك جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن، تىجارىي جەھەتتىن، مۇشۇ ئىقتىسادىي جەھەتتىن، مۇتابىئە جەھەتتىن ھەممىسى خىتاي بىلەن بىر رىقابەتكە كىرگەن بولدى. بۇنى ئىستراتېگىيەلىك رىقابەت دەپ ئىسىم قويۇۋاتىدۇ. دېمەككى، خىتاي ئامېرىكىنىڭكى بىر رەقىبى بولدى. ئۇنداقتا ئامېرىكا خىتايغا ئېلىپ بارغان سىياسىتىمۇ بىر رىقابەت سىياسىتى. يەنى خىتاينى تىزگىن قىلىش، خىتاينى ماقۇل قىلغۇزۇش، يەنى ئۆزىنىڭكى تەلىپىگە ماقۇل دېيىش ۋە خەلقئارا تۈزۈمگە، يەنى ئامېرىكىنىڭكى قۇرۇپ چىققان تۈزۈمگە خىتاينى بويسۇندۇرۇش دېگەندەك. بۇنداق بىر سىياسەت ئاستىدا ئۇيغۇر مەسىلىسىمۇ، يەنى خىتاينىڭكى بىر مەسىلىمۇ ئامېرىكىنىڭكى تاشقى سىياسەتنىڭ، خەۋپسىزلىك سىياسىتىنىڭكى بىر تەركىبىگە ئايلىنالايدۇ. يەنى بۇ بىر ئىستراتېگىيە جەھەتتىن. ئىككىنچىدىن، غەرب دۆلەتلەرنىڭكى ۋە ئامېرىكا باشچىلىقىدا غەرب دۆلەتلەرنىڭكى قىممەت قاراشلىرى بار. بۇ قىممەت قاراشلىرىغىمۇ خىتاي مەيدان ئوقۇغاندىكىن ۋە ئۇ غەرب قىممەت قاراشلىرىنىڭ يېرىگە ئۆزىنىڭ قىممەت قاراشلىرىنى دۇنياغا يېيىشقا تىرىشىۋاتىدۇ. ۋە تۈزۈمنى، خىتاينىڭ ئۆزىنىڭكى بىر تۈزۈمىنىمۇ خەلقئاراغا قوبۇل قىلغۇزۇشقا تىرىشىۋاتىدۇ. بۇ ئامېرىكا جەھەتتىن دېگەندە قوبۇل قىلىش بىراز قىيىن بولىدۇ. ئۇنداقتا مۇشۇ قىممەت قاراش جەھەتتىمۇ ئېزىلغان بىر شەرقىي تۈركىستان خەلقىنى قوغداشمۇ ئۇلارنىڭكى قىممەت قاراشلىرى، ئىنسان ھەقلىرىنىڭ دەپسەندىچىلىكى ۋە خىتايدا دېموكراتىيە بولمىغاچقا، زوراۋانلىق سىياسىتى بولغاچقا ۋە شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق، ھازىر شۇنى جىق تىلغا ئېلىۋاتىمىز. مەن كۆپرەك مۇشۇ زۇلۇم سىياسىتى دەپ كېلىۋاتاتتىم. مۇشۇ خىتاينىڭ ئېلىپ بارغان سىياسىتى مۇشۇ ئامېرىكىنىڭكى مۇشۇ قىممەت قاراشلىرىغا خىلاپ. ئۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارنى قوغداشمۇ ۋە ئۇلارغا ساھىب چىقىشمۇ ئامېرىكىنىڭكى بىر سىياسىتى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، غەربلىكلارنىڭكى بىر ۋىجدانىي تەرىپى بار. يەنى ئىنسانىي ۋە ۋىجدانىي مەسىلىسى. يەنى 21-ئەسىردە شەرقىي تۈركىستاندا بىر جەمئىيەت، بىر گۇرۇپ ئىنسان يەنە بىر گۇرۇپ ئىنساننى يوقىتىشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئىنسان سۈپىتى بىلەن بۇنىمۇ قوبۇل قىلىش قىيىن. ئەمدى بۇ خىل ئىنسانىي، ۋىجدانىي مەسىلىسى ۋە ئەبەقى دېگەن قىممەت قاراشلىرى مەسىلىسى جەمئىيەتتىن ھۆكۈمەتكىمۇ بېسىم بولىدۇ. مىسالغا، ئامېرىكىدا ھۆكۈمەتكە، مەجلىسكە. مەجلىسمۇ مۇشۇ ئامېرىكىنىڭكى قىممەت قاراشلىرىنى قوغداش ۋە ئامېرىكىنىڭكى ئىناۋىتىنى، ئامېرىكىنىڭ غۇرۇرىنى قوغداش مەجلىسنىڭكى ئىشى بولىدۇ. تەبىئىي، ھۆكۈمەتنىڭ ئىشى. شۇنىڭغا بۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان بۇ سىياسەتلەر، زۇلۇم سىياسىتىگە قارشى جەمئىيەتتىمۇ بىر بېسىم بار. شۇنىڭغا ھۆكۈمەت بۇنىڭغا قارشى، بۇ مەسىلىگە قارشى ئۇيغۇرلارغا ساھىب چىقىش نورمال بىر ھال. ئەمما ئامېرىكا خىتاي ئارىسىندىكى مۇناسىۋەت باشقا بىر مەجراغا، باشقا بىر يولغا كىرگەن بولسا، مىسالغا دەيلى، خىتاي بىلەن كېلىشتى. خىتاي شەرقنى باشقۇرسۇن، ئامېرىكا غەربنى باشقۇرسۇن دەيدىغان. كى بۇ پىكىرلەر بۇرۇندىلا بار پىكىر، يوق ئەمەس. بۇنى نورمالدا G2 دەپ كۆرسىتىدۇ بۇنى. ئەگەر بۇنداق بولۇپ قالغان تەقدىردە، دەۋلەتنىڭ مەنپەئەتى ھەممە نېمىدىن ئەلا دېگەن ۋاقتىدا، ئەبەمەن دېگەن قىممەت قاراشلار ۋە شۇنداقلا ۋىجدانىي، ئىنسانىي دېگەن تۇيغۇلارمۇ ئىككىنچى پىلاندا تۇرىدۇ. ئۇ ۋاقتىدا ئۇيغۇر مەسىلىسى ئامېرىكىنىڭ خىتاي سىياسىتىدىن چىقىپ كەتكەن بولىدۇ، چىقىرىۋەتكەن بولىدۇ. ھازىرقى تۈركىيەنىڭكى ئەھۋالى مۇشۇنداق ھازىر. ئەمما تۈركىيە خىتاي مۇناسىۋىتى ئەگەر ئۆزگىرىپ قالسا، تۈركىيەنىڭ خىتاي بىلەن يېقىنلىشىش سىياسىتى ئۆزگىرىپ قالسا، ئۇيغۇر مەسىلىسى بەلكى يەنە تۈركىيەنىڭكى خىتاي سىياسىتىگە كىرىشى مۇمكىن. ئۇ ۋاقتىدا يەنە بۇ ئۇيغۇرلار تۈركىيە خىتاي مۇناسىۋىتىنىڭكى بۇ يىرىكلىشىشىدىن پايدىلىنىپ، بەلكى ئۆزىنىڭكى مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن بۇ دەۋلەتلەردىن پايدىلىنىش لازىم. پەقەت تۈركىيەدەك ۋە ئامېرىكىدەك دەۋلەتلەر، دەۋلەتنى باشقۇرۇۋاتقان ئادەملەر ئۇنداق ئاددىي ئادەملەر بولمايدۇ ئەمدى. ئاددىي ئادەملەرمۇ باردۇر. ئەمما ئۇ ئېسىل ئادەملەر، ئەقىللىق ئادەملەر، تەجرىبىلىك ئادەملەرنىڭ قارشىسىدا بىز ئۇلارنى قانداق قايىل قىلالايمىز مەسىلىسى. بۇ ناھايىتى ئېغىر ۋە ئوڭاي بولمىغان بىر مەسىلە. مۇئەللىم، مۇشۇ يەردە داۋاملىق ھېلىقى سىياسەتنىڭكى ئۈچ تەرىپى بارلىقىنى تەكىتلەۋاتىسىز. كۈچ ئىشلىتىش، قايىل قىلىش، پەرقلىق بىر يول، چارە تېپىپ بېرىش. ئۇنداقتا بىزنىڭ ھازىر كۈچ ئىشلىتىدىغان قولىمىزدىن كەلمەيدۇ. ماددىي كۈچىمىز پەقەت يېتەرلىك ئەمەس. ئەمما بىزنىڭ بىردىنبىر قولدىن كېلىدىغان ئىشىمىز ھازىر قايىل قىلىش. شۇنداققۇ ھازىر؟ مەسىلەن، تۈركىيەنى ۋە ياكى ياۋروپادىكى دۆلەتلەرنى ۋە ياكى ئامېرىكىنى دېگەندەك. سىز داۋاملىق تەكىتلەيسىز، بۇ شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر داۋاسىنىڭكى ئۈچ تەرىپى بار دەپ. بىرىنچىسى خەلقئارا مۇناسىۋەتلىك، ئىككىنچىسى خىتايغا مۇناسىۋەتلىك دەپ. ئۇنداقتا بىز ئۇيغۇر ۋە شەرقىي تۈركىستان داۋاسىنى تېخىمۇ ياخشى ئېلىپ بېرىش ئۈچۈن خىتايغا قارىتا قانداقراق بىر سىياسەت يولغا قويالايمىز؟ بىزنىڭ قولىمىزدا قانداقراق كۈچلەر بار؟ قايسى خىل ئۇسۇللارنى ئىشلىتەلەيمىز؟ مۇشۇ ساھەگە ئايرىپ دەيدىغان بولساق، ئۇيغۇرلارنىڭ، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ خىتايغا تاقابىل تۇرالايدىغان ھېچبىر كۈچى يوق. مىسالغا دەيلى، سىياسىي كۈچ خىتايچىلىك ئەمەس. ھەربىي كۈچى خىتايچىلىق ئەمەس. جۇغراپىيە، نوپۇس، مائارىپ، ھەربىي تېخنولوگىيە، يەنى ھەممىنى سانىساقمۇ تەڭ كېلەلمەيمىز. ئۇنداقتا نېمە كۈچلەرنىڭ ئارىسىدا قايسى كۈچ قالدى دېگەن چاغدا شۇ ئەقىل كۈچى قالدى. ئەمما ئەقىل كۈچى بولسىمۇ، ھەقىقىي ۋەزىيەتلەرنى ئۆزگەرتەلەيدىغان بىر ھالغا كېلىشمۇ قىيىن بولىدۇ. شۇنىڭغا بۇ ئەقىل كۈچىنى خەلقئارا ۋەزىيەتكە تاياندۇرۇش ۋە يا خەلقئارا ۋەزىيەتكە باغلاش. شۇنىڭغا ئۇيغۇرلارنىڭكى ئەقىلى بىلەن خەلقئارا ۋەزىيەتنى ئىشلىتىپ، پايدىلىنىپ، ئۇنى بىر كۈچكە ئايلاندۇرۇش. يەنى ئۇيغۇرلار ۋە شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى نېمە، كۈچى ھازىرقى ۋەزىيەت. ۋەزىيەت مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى بىر دەسمىسى. مۇشۇ دەسمىدىن پايدىلىنىشقا توغرا كېلىدۇ. يەنى ئۇيغۇرلار بىر 10 گرام كۈچىنى 100 كىلوغا ئايلاندۇرالىشىش لازىم. بۇنىڭ ئۈچۈن دەل سىياسەت لازىم. ھە، بۇ ئەقىلگە ئېھتىياج بار. يەنى بىلىمگە ئېھتىياج بار. ئەقىل، پاراسەتكە ئېھتىياج بار. بۇنى قانداق ئىشلىتەلىشىش، بۇنى قانداق پەيدا قىلىش مەسىلىسى بار. پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلار ھەممىسى بۇنى قىلالمايدۇ. بۇمۇ نورمالدا مۇشۇ پۈتۈن مۇشۇ دۇنيا سىياسىي تارىخىدا بولغاندەك، بۇنداق ئىشلارنى ئاشۇ سەرخىل ئادەملەر، تاللانغان ئادەملەر، يەنى بىلىمى بولغانلار، تەجرىبىسى بولغانلار ۋە ھوشيار بولغانلار، يەنى بۇ تۈركچە دېگەندە سەزگى. يەنى بۇ بىر شەخسىي قابىلىيەت، يەنى نورمالدا ھەممە ئادەمدە بولمايدىغان بىر قابىلىيەت. بۇ قابىلىيەت نېمىشقا يارايدۇ دېگەندە، ۋەزىيەت ماۋۇ، نەگە قاراپ ماڭىدۇ، نەگە بېرىپ توختايدۇ، توختىغان يەردە نېمە، يەنى يېڭى بىر ۋەزىيەتنى يارىتىدۇ، بۇ ۋەزىيەت بىزگە مۇۋاپىقمۇ ئەمەسمۇ دېگەننى كۆرەلەيدىغان ئادەملەر. ۋە ھەرقانداق بىر كىچىك بىر تەرەققىيات ياكى بىر يوشۇرۇن بىر تەرەققىياتنى كۆرەلەيدىغان ۋە بۇنىڭغا قاراپ يول سىزالايدىغان، يەنى يول خەرىتە دەيمىز، يول خەرىتە سىزالايدىغان ئادەمگە ئېھتىياج بار. بۇ گەپنى، بۇلارنى، بۇ ھازىر دېگەن گېپىمنى ئىجرا قىلىش ئۈچۈن ئۇنى ئىجرا قىلالايدىغان ئادەمگىمۇ ئېھتىياج بار. چۈنكى ھەر بىر ئىنسان ھەم بىلىملىك، ھەم تەجرىبىلىك، ھەم ھوشيار بولۇشى ھەمدە ئىجرائاتنىمۇ قىلالايدىغان بۇنداق ئادەملەر بەك ئاز بولىدۇ. شۇنىڭغا بۇ ئىشنى قىلىش ئۈچۈن بىر ئېكىپ، بىر تاقىم، بىر گۇرۇپقا ئېھتىياج بار. چۈنكى نەتىجىدە بىر ئادەمنىڭ كۈچى يەتمەيدۇ. بىر تەشكىلات قۇرۇلغاندا، بىر ئورگان قۇرۇلغان چاغدا كۈچلەر بىرلىشىدۇ. ئەبەقى مەن دېگەن خىلمۇ خىل ساھەدىكى كۈچلەر بىر يەرگە كەلگەن چاغدا ئۇ كۈچ بىر پۈتۈن بولىدۇ. يەنى ھەم پىكىر بېرىدىغان، ھەم يول سىزىدىغان، ھەم ۋەزىيەتنى تەقىب قىلىپ، ۋەزىيەتنى ئانالىز قىلىپ بېرەلەيدىغان ئادەم بولغاندەك، ھەمدە ئاشۇنى ئىجرا قىلالايدىغان ئادەمگە ئېھتىياج بار. ئەگەردە بۇ بىر پۈتۈن ھالدا ھەرىكەت قىلىنغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا بەلكى نەتىجە ئالغىلى بولىدۇ. ھازىرقى ۋەزىيەت دەسمى دېدىم. بىر پايدىسى بولغان بىر تەرىپى بار. ئەمما لېكىن تەشكىلاتلار بىر تەشكىلات ئەمەس، شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى. بىر چېچىلاڭغۇلۇق بار. بەزى تەشكىلاتلار مەن ئۆزەم بىلگەن يولدا ماڭىمەن دەيدىغانلار بار. بەزىلىرى مەن قايسى يولدا مېڭىشنى بىلمەيمەن، ئىشقىلىپ بىر ئىشلارنى قىلسام بولىدۇ دەيدۇ. شۇنىڭغا ئەبەقى مەن دېگەن ئۇ كۈچلەر پارچە ھالدا بولغاچقا، ئومۇمىي بىر نەتىجە ئېلىشتا قىيىن بولىدۇ. بۇ تەشكىلاتلارنىڭ قىلغان پائالىيەتلىرى ئومۇمىي بىر سىياسەتكە خىزمەت قىلالمىغاچقا، ئۇ ئاشۇ سىياسەتكە يېزىلمايدۇ. ئاشۇ ئۆزىنىڭ تەشكىلاتىغىلا يېزىلىدۇ ئۇ. ئەمما بۈگۈن ئۆتەپ كەتسە، ئەتە ئۇ ئۇنتۇلۇپ كېتىدۇ. بۈگۈن 20-30 يىلدىن بېرى خەلقئارادا بىر پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ ماۋۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى. نۇرغۇن پائالىيەتلەرنى قىلدى. سانىنىمۇ بىلگىلى بولمايدۇ. ئەمما نەتىجە نېمە دېگەن ۋاقتىدا بۇنى بىلەلمەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، بىر پۈتۈننىڭكى پارچىسى بولۇش دېگەننى دېدىم، ئەمما بۇ پۈتۈننىڭ پارچىسى بولمىغاچقا، تەركىبى بولمىغاچقا، ئاساس تەشكىلاتنىڭ كۈچىنىمۇ بۆلۈپ قويغان بولىدۇ. بۇ بۆلۈنمىشلىك تەبىئىيكى بۇ داۋانى بۇزىمەن دېگەنلەرگە بىر پايدىلىق بىر ۋەزىيەت يارىتىدۇ. بۇلار ئۈچۈنمۇ بىر ۋەزىيەت. بۇ پۈتۈنلۈكنى قوغدىيالمىغاندىن كېيىن، ئۇ سەرخىللار مىڭ تىرىشىپ، مىڭ بىر ياخشى بىر سىياسەتنى، يول خەرىتىنى، ئىجرا پىلانلىرىنى، پروژىلىرىنى ئوتتۇرىغا قويسىمۇ، ئۇنىڭ ئالىدىغان نەتىجىسى بەك نېمە، چوڭ بولمايدۇ. ئەمدى بۇ غەربلىكلەر بىلەن شەرقلىكلەرنىڭ ئارىسىندىكى بىر ئىش قىلىش ئۇسلۇبى جەھەتتە بىر پەرقلىق بار. مىسالىغا، غەربلىكلەر ھەر قانداق بىر ئىشنى قىلغان چاغدا، بۇ ئىشنىڭ توغرا يادا خاتا بولغانلىقىنى نېمە بىلەن ئۆلچەيمىز دەيدۇ. ئۇ يەردىكى بىر ئۆلچەم مەسىلىسى بار. بىزنىڭكى تەشكىلاتلار يا پائالىيەتچىلەر قىلىۋاتقان ئىشلار ئۇ ئۆلچىمىگە قارىماي قىلىۋېرىدۇ. ئىشقىلىپ، ما ئىشنى قىلساملا بولدى دەپ. خىلمۇ خىل سەۋەب بىلەن، خىلمۇ خىل نىيەت بىلەن، خىلمۇ خىل نىشانلىرى بولۇشى مۇمكىن. ئەمما ئۇنىڭكى ئۆلچىمى بولمىغاچقىلا قىيىن بولىدۇ. بۇنىڭ ئۆلچىمى نېمە دېگەندە، شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى غايەسى. يەنى قىلغان ئىشىڭ ئاشۇ غايەگە توغرا كەلسە، ئۇ ۋاقتىدا بۇ ئىش توغرا بولىدۇ. غايەگە توغرا كەلمىسە، توغرا بولمايدۇ. ئۇنداقتا غايە نېمە دېگەن مەسىلە چىقىدۇ. غايە شەرقىي تۈركىستاننىڭكى مەۋجۇدىيىتى، يەنى بۇ زېمىن، ئاتا-بوۋىنىڭكى مىراس بولۇپ قويۇپ قويغان بۇ زېمىننى، مەۋجۇدىيىتىنى قوغداپ قېلىش، ئۇ زېمىندا ياشاۋاتقان خەلقنى قوغداپ قېلىش ۋە بۇ جەمئىيەتنىڭكى تەرەققىياتىنى قوغداپ قېلىش. ئەمدى بۇنى قوغداش ئۈچۈن چوقۇم بىر نىشان قويۇش لازىم. شۇ نىشانغا ئېرىشسەڭ، ئەبەقى غايەلەر قورۇنۇپ قالىدۇ، ساقلىنىپ قالىدۇ، مۇقىملىشىدۇ دەيدىغان. ئۇنداقتا نىشان لازىم. نىشان دېگەن نېمە دېگەن ۋاقتىدا، ھازىرقى تەشكىلاتلارنىڭ ئېلىپ بارغان بۇ پائالىيەتلەرگە قارايدىغان بولساق ياكى 49دىن كېيىن مەملىكەتتىن چىققان بەزى لىدەرلەر، ئۇلار ئوتتۇرىغا قويۇپ بولدى. يەنى شەرقىي تۈركىستاندا بىر مۇستەقىل ھاكىمىيەتنىڭ قۇرۇلۇشى. قۇرۇلۇپ قالغان چاغدا شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ھۆرلۈكى قوغدىنىپ قالىدۇ، زېمىن قوغدىنىپ قالىدۇ ۋە تەرەققىياتنى قوغداپ قالغىلى بولىدۇ. شۇنىڭغا دەۋلەت قۇرۇش. ئەمدى دەۋلەت قۇرۇش دېگەن ۋاقتىدا قانداق بىر دەۋلەت قۇرۇش مەسىلىسى؟ يەنى بىر ئاپتونومىيە يېتەمدۇ؟ بىر شەرقىي تۈركىستانمۇ ياكى ئۇيغۇرىستانمۇ؟ ھازىرغىچە تالاش تارتىش بار. دېموكراتىك بىر تۈزۈممۇ ياكى شەرىئەتكە تايانغان بىر ئىسلامىي دەۋلەتمۇ ياكى مۇسۇلمان دەۋلىتىمۇ؟ يەنى بۇمۇ بىر چوڭ بىر مەسىلە. بۇ يەردىمۇ ئورتاق بىر كۆز قاراش يوق. ئەمدى بۇ دەۋلەت قۇرۇش ئۈچۈن مەيلى قايسى خىل دەۋلەتنى، ھاكىمىيەتنى قۇرۇش ئۈچۈن چوقۇم بۇ يەردە بىر پىلانلار بولۇش لازىم. قەدەملەر بولۇش لازىم. ئۇنداقتا ئىستراتېگىيە لازىم. ئۇ ئىستراتېگىيە ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، مۇنداق قىلساق، ئانداق قىلساق، مۇنداق پىلانلىساق، بىرىنچى قەدەم ما بولسۇن، ئىككىنچى قەدەم ما بولسۇن، بىرىنچى قەدەمنىڭ نەتىجىسى ئىككىنچى قەدەمنىڭكى باشلىنىشى بولسۇن دېگەندەك مۇشۇنداق پىلانلار بولغاندىن كېيىن، بۇ پىلاننى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن ئۇنىڭدىن كېيىن سىياسەتلەر باشلايدۇ. بۇ ۋاقتىدا سىياسەتنىڭ، ئېلىپ بارغان سىياسەتنىڭ پائالىيىتىنىڭ توغرا بولامدۇ، بولمايمدۇ دېگەننى، ئۇنىڭدىن كېيىن ئىستراتېگىيە پىلانغا مۇۋاپىقمۇ دېگەن مەسىلە چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ قىلغان پائالىيەتلەر، سىياسەتلەر بىزنىڭ نىشانغا مۇۋاپىقمۇ؟ بۇ نىشانغا توغرا بولسا، غايەگە توغرا كېلەمدۇ دېگەن ئۆلچىملەر بولۇش لازىم. بۇ ئۆلچىملەر ئەگەردە مۇشۇ قىلىۋاتقان پائالىيەتلىرى مۇشۇ ئۆلچىمگە ماس كەلگەن بولسا، ئۇ ۋاقتىدا قىلىۋاتقان پائالىيىتى توغرا بولىدۇ ۋە ئومۇمىي بىر داۋاغا بىر تۆھپە قوشقان بولىدۇ. تۆھپە قوشۇلغانسېرى بۇ كۈچ، يەنى سىياسىي كۈچ كۈچلىنىدۇ. بۇ كۈچ بىلەن ئۇنىڭدىن كېيىن باشقا دەۋلەتلەرنى قايىل قىلىشتا ئوڭايلىق بولىدۇ. ئەگەردە سېنىڭكى ئەقىل جەھەتتە كۈچۈڭ يېتەرلىك ئەمەس بولسا، ئەبەقى مەن دېگەندەك، غايەدىن پائالىيەتكىچە بولغان تۆت باسقۇچتا بىر مەنتىقە، بىر ئەقىل، ئەقىلپەرەس، بۇلار بولمىسا، قارشىمدىكى ئادەملەر ئۇنداق دۆت بولمايدۇ ئەمدى. ئەبەي مەن دېگەندەك. ئۇلار سېنىڭكى مۇۋاپىق بولمىغان بۇنداق بىر پىلانىڭغا ياكى پىلانسىز بىر نىشاننى جاكارلىسا، ئۇ ساڭا ئىشىنىپ كەتمەيدۇ. ئەگەردە مۇكەممەل مۇشۇنداق قەدەممۇ قەدەمى بولغان، ئەبەقى مەن دېگەندەك مەنتىقىلىق بولغان ۋە نەتىجە ئېلىشتا ئېھتىمالى يۈكسەك بولغان مۇنداق بىر پىلانلىرىڭ بولسا، ئومۇمىي، ئەبەقى مەن دېگەن تۆت باسقۇچتىكى پىلان بولسا، قارشىڭدىكى ئادەم، بۇ بىر ئىشقا يارايدىغان بىر ئىشكەن، بۇنى قىلسا بولىدىكەن، ھەممە نېمىسى تەيياركەن دەيدۇ. ئۇ ۋاقتىدا قايىل بولىدۇ. مۇئەللىم، مەن مۇشۇ يەردە بىر سوئال سورىسام، بىزنىڭكى غايىمىز، ياكى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ غايىسى شەرقىي تۈركىستان زېمىنىنى قايتۇرۇۋېلىش، ئۇنىڭ ئۈستىدىكى خەلق، ئۇيغۇر قاتارلىق خەلقنىڭ مەۋجۇتلۇقىنى قوغداپ قېلىش ۋە تەرەققىياتنى ئىلگىرى سۈرۈش ۋە ئىشقا ئاشۇرۇش دېدۇق. يەنە مۇشۇ نۇقتىنى ئېلىپ ئېيتقان ۋاقتىمىزدا نىشان نېمە دېگەن بولدىڭىز؟ چوڭ نىشانىمىز دۆلەت قۇرۇش. ھەم مۇشۇلارنى، ھەم غايىمىز ۋە نىشانىمىزنى كۆزدە تۇتۇپ تۇرۇپ، يېقىندا ئۆتكۈزۈلگەن بۇ خىتاي دېموكراتىيە بىلەن يىغىننىڭ بۇ ئىككى نىشان بىلەن غايە ئوتتۇرىسىدا قانداق بىر مۇناسىۋىتى بار؟ مۇشۇلار ئۈچۈن خىزمەت قىلامدۇ بۇ ئۆتكەن قېتىملىق يىغىن؟ مەنچە ئاشۇ پىلانغا توغرا كېلىدۇ دەپ ئويلايمەن. بىز بۇ يىغىنغا قاتناشقان خىتايلارنىڭ ھەممىسىنى مۇشۇ شەرقىي تۈركىستانغا ھاكىم بولۇۋاتقان خىتاي دەپ كۆرسەك بولمايدۇ. ئۇلارمۇ ئۆزىنىڭكى زېمىنىگە، ئۆزىنىڭ يۇرتىغىمۇ بارالمايدىغان، چەت ئەلدە مۇشۇ دېموكراتنى سۆزلەپ تۇرۇپ، خىتاي ھاكىمىيىتىگە قارشى چىقىپ تۇرغان خىتايلار بۇلار. شۇنىڭغا بۇ يەردە خىتاي بىلەن بۇنداق بىر يىغىن ئېچىش، زېمىننى خىتايغا تاپشۇرۇپ بېرىش ياكى ئۇيغۇرلارنى، شەرقىي تۈركىستانلىقلارنى بۇ خىتايغا ئەزدۈرۈش دېگەن بىر نەرسە يوق بۇ يەردە. چۈنكى ئۇ خىتايلارمۇ ئاشۇنچىلىك. ئىككىنچىدىن، دېموكراتىيەنى قوغداۋاتقان بۇ خىتايلارنىڭ ئىچىدىمۇ شوۋىنىست خىتايلار بار. مەسىلەن، ۋېي جىنشۇڭغا ئوخشاش. ھە. ھە، ئۇنىڭدىن كېيىن بۇ دېموكراتىيەنى ھەقىقەتەن خالايدىغانلار بار. يەنى خىتاي دېموكراتىيەلەشسە، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلارغا مۇشۇ دېموكراتىيە تۈزۈمدە ئۇلارغا بىر ھەقنى تونۇسا دەيدىغان خىتايلار بار. يەنى دېموكراتىيەلەشسە بىز بېرىمىز دېگەن مەسىلە. يەنى بىز سىلەرگە، ئۇيغۇرلارغا ھەقنى تونۇيمىز دەۋاتىدۇ. ئىدىيەدە ئاشۇ بار. ئۇنىڭدىن باشقا ھەقىقەتەن مۇشۇ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيەگە ئىشىنىدىغان خىتايلارمۇ بار. ئەمدى بۇ ھازىر مەن دېگەن ئۈچ خىل، بەلكى تۆت-بەش خىلمۇ باردۇر. بۇ ئۈچ خىل خىتاينى بىز بىر تاياق بىلەن ھايدىساق، بۇلار بىرلىشىۋالىدۇ. ئەگەردە بۇلارغا ئايرى-ئايرى مۇئامىلە قىلساق، بۇلارنىڭ ئىچىمۇ ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قارشى بۇلارنىڭ ئىچىدىمۇ بىر پۈتۈن بولالمايدۇ. قوغدايدىغانلار چىقىدۇ. يېرىم قوغدايدىغانلار چىقىدۇ. ئەبەقى دېموكراتىيە تۈزۈم بولسا، ئۇيغۇرلارغا ھەق بەرسەك دېگەن. ۋە بۇ تامامەن قارشى چىققانلار، ھازىر سىز دېگەن بۇ ۋېي جىنشۇڭ دېگەنلەر. بۇلار ئوتتۇرىغا چىققاندەك، بىزمۇ بۇلارنى تونۇغان بولىمىز. ئوخشاشلا بۇ ئۇيغۇر جەمئىيەتنىڭ ئىچىدە تالاش-تارتىش بولغان بۇ مەسىلە خىتاينىڭكى جەمئىيىتى، يەنى چەت ئەلدىكى خىتاي جەمئىيىتىنىڭ ئىچىدىمۇ بولۇۋاتىدۇ. ئۇلارمۇ بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ، سوقۇشۇپ كېتىپ بارىدۇ. بۇ نېمە دېگەندە، بۇ بىر سىياسىي بىر ئويۇن. يەنى بەزى خىتاينى ئۆزۈڭگە تارتساڭ، بەزى خىتاينى مىسالغا يېرىم بولسىمۇ تارتساڭ، ساڭا قارشى چىققان خىتاينى ئۇنىڭدىن كېيىن خىتايلار بىلەن ئۇنىڭغا قارشى چىقالايسەن ۋە ئۆزۈڭمۇ ئاشۇ روشەن ئۆزىنى مۇشۇ پىكرىنى، ئىدىيەسىنى ئوچۇق دېگەن خىتايغا ئۇنىڭدىن كېيىن قارشى چىقالايسەن. ئەگەردە مەن بىر پائالىيەتچى بولغان بولسام، سىياسەتچى ئەمەس، پائالىيەتچى بولسام، ھەممە خىتايغا قارشى. قارا خىتاي، ئاق خىتاي، تايۋان خىتاي، سىنگاپور خىتاي، خوڭكوڭ خىتاي، ھەممىسى ئوخشاش دەيمەن. ئەمما سەن سىياسەتچى بولغان بولساڭ، سىياسىيون بولغان بولساڭ، ئەلۋەتتە مەن دېگەندەك سىياسەتنىڭكى سەنئىتىنى ئوينىماق لازىم. سىياسەت ئىمكانسىزلىقنى ئىمكانلىق ھالغا ئەكېلىدىغان بىر سەنئەتتۇر. يەنى بۇ ھەممە دۈشمەننى يارىتىشنىڭ ھاجىتى يوق. دۈشمەننىڭ ئىچىدىمۇ دوستلارنى قازىنىشنىڭ يولىغا كىرىش لازىم. ئۇلارنى قانداق قايىل قىلىش ئەمدى سېنىڭكى قولۇڭدىكى بىر ئىش. سېنىڭ ئەقلىڭ بىلەن مۇناسىۋەتلىك بىر ئىش. بۇ ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار كۈچلەرنىڭ ئارىسىدا ئاجىز بىر كۈچ. ئۇنىڭ بۇنداق تەقدىردە ئەبەقى دېگەن سىياسىي سەنئەتلەرنى ئىشلىتىشكە توغرا كېلىدۇ. ئەگەردە كۈچلۈك بولغان بولسا، بۇنىڭغىمۇ ئېھتىياج تۇيۇلمايدۇ. ئەمما ئاجىز بولغاندىن كېيىن مۇشۇنداق ئويلاشقا ۋە مۇشۇنداق قىلىشقا توغرا كېلىدۇ. بۇ يالغۇزلا خىتايغا ئەمەس. يەنى ئۇيغۇرلارنى قوللايدىغان، قوللىمايدىغان نۇرغۇن دۆلەتلەر بار، ھەر خىل. خىتايمۇ ئۆزىگە 50-60 دانە دۆلەتنى يىغىۋېلىپ بېسىم ئىشلىتىۋاتىدۇ. مىسالغا، بۇ ئىسلام دۇنياسىدا ۋە تۈرك دۇنياسىدا قانداق بىر سىياسەت ئېلىپ بېرىش مەسىلىسى بار. ئەگەردە ئىسلام دۇنياسىدا ھۆكۈمەت ئۇيغۇرلارنى قوللىمايدۇ. ئەمما ئىسلام دۇنياسىدا بەزى ئىلغار ئادەملەر بار. بەزى خەلقلەر بار ئۇيغۇرلارنى قوللايدىغان، ئۇيغۇرلارغا ھېسداشلىق بىلدۈرىدىغان. مىسالغا، پۈتۈن ئەرەبلەر مۇشۇنداقكەن، پۈتۈن مۇسۇلمانلار بىزنى قوللىمايدىكەن، مۇسۇلماننى تاشلاڭلار، بۇ ئىسرائىلنى قوللاڭلار دەپ قوپقان ۋاقتىدا پۈتۈن مۇسۇلمانلارنى دۈشمەن قىلىۋالىسەن. بۇ ئەقىل بىلەن قىلىدىغان ئىش ئەمەس. تۈرك دۇنياسىدىمۇ شۇنداق. بەزى تۈرك دۇنياسى، تۈركىيەدەك دۆلەتلەر مۇشۇ خىتاي بىلەن يېقىنلىشىش ئۆزىنىڭكى بىر مىللىي مەنپەئەتى بار. ئەمما تۈركىيەدە ھۆكۈمەت ئانداق قىلىۋاتقان بىلەن ھۆكۈمەتنىڭ نۇرغۇن جەمئىيەتلىرى بار. نۇرغۇن مۇشۇ NGOلار بار، ئۇنىڭدىن كېيىن مىللەت ۋەكىللەر بار، ھۆكۈمەتتە ئىشلىگەنلەر، ھۆكۈمەتتە مىنىستىر بولغانلار. بۇلارنىڭ بىر قىسمى ئۇيغۇرلارغا يەنە ھېسداشچىلىق بىلدۈرۈۋاتىدۇ ۋە ئۇيغۇرلارغا كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. ھازىر بىز قوپۇپ تۈركىيە دېگەندىن كېيىن پۈتۈن تۈركلەر ھەممىسى دۈشمەن دەپ ئۇلارنى بىر تاياق ھايدايدىغان بولساق، ئۇ ۋاقتىدا پۈتۈن تۈركلەر، سېنى قوللاۋاتقان تۈركلەرمۇ ھەمەن ئۇلار بىر جەپھە بولۇۋالىدۇ. مۇئەللىم، بەلكى بىر گەپ قىلسام بولامدۇ؟ تۈركىيە نوقۇل تۈركىيە ھۆكۈمىتىدىن ئىبارەت ئەمەس، شۇنداقمۇ؟ شۇنداق. يەنى چەت ئەلدىكى خىتايلارغا قارشىمۇ مۇشۇنداق بىر سىياسەتنى ئېلىپ بېرىشكە توغرا كېلىدۇ. يالغۇزلا چەت ئەلدىكى خىتايلار ئەمەس، ئاشۇ خىتاينىڭ ئىچىدىكى خىتايلارنىڭ ئارىسىندىمۇ بۇنى ئېلىپ بېرىش لازىم. ئەگەردە مۇشۇ 1.4 مىليارد خىتايلار ھەممىسى بىر يۈرەك بولۇپ بىزگە قارشى چىققان تەقدىردە، بۇ ئىشلار قىيىن بولىدۇ. ئاسان بولمايدۇ. ئىشىمىزنى نەتىجە ئېلىش ئۈچۈن بەزى قىيىنچىلىق ئىشنى ئاسانلاشتۇرماق لازىم. ئاسانلاشتۇرۇشنىڭ يولى بۆلمەكتۇر. قانداقتۇر مۇشۇ خىتاي ياۋروپا سىياسىتىندە، مىسالغا، ئورتا ۋە شەرقىي ياۋروپا دۆلەتلىرىنى، 16 دۆلەتنى ئۆزىگە تارتىپ، ئۇنىڭدىن كېيىن غەربىي ياۋروپا دۆلەتلەرگە ھېلىقى غەيۋە كۆرسىتىۋاتىدۇ. ۋە ياۋروپا بىرلىكى قاقشاۋاتىدۇ، نېمە دەپ بىزنى بۆلىسە دەپ. بىز سىلەرنى بىر پۈتۈن، بىر خىتاي دەپ كۆرۈۋاتىمىز. سىلەر نېمىشقا بىر ياۋروپا بىرلىكى دەپ كۆرمەيسىلەر دەپ قاقشاۋاتىدۇ. چۈنكى ئاشۇ بۆلۈنگەن تەقدىردە، مىسالغا دەيلى، گرېتسىيە، ئىتالىيە، ۋېنگرىيە، بۇ دۆلەتلەر خىتاينىڭكى، خىتاي بىلەن يېقىن، خىتاينىڭكى ياۋروپا سىياسىتىنى قوللاپ بەرسە، قالغان ياۋروپا دۆلەتلەر بۇنىڭغا تاقابىل تۇرۇش قىيىن. ياۋروپانىڭكى تۈزۈمىمۇ بىراز مۇرەككەپ. پارلامېنتوسى بار، بىرلىكى بار. بۇ يەردە قارار ئېلىش ئۈچۈن بىر دۆلەتنىڭ قارشى چىقىشىغا نەتىجە ئالالمايدۇ. مىسالغا، بۇندىن 3-4 يىل ئەۋۋەل ياۋروپا بىرلىكى مۇشۇ ئىنسان ھەقلىرى جەھەتتە شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قارىتا بىر قارار ئالماقچى ئىدى. گرېتسىيەدەك دۆلەتلەر قارشى چىققاچقا ئالالمىدى، مىسال. شۇنىڭغا بۇ سىياسەتنىڭكى بىر سەنئەت تەرىپى مۇشۇدۇر. يەنى ئىچىدىكى خىتاينىمۇ بۆلۈش لازىم. خىتاينىڭكى شىمالىي ۋە جەنۇبىي خىتاينى بۆلۈش لازىم. خىتاينى كېيىن خىتايلاشتۇرغان رايون بىلەن ئەسلى خىتاينى ئايرىش لازىم. ۋىجدانلىق خىتاي بىلەن يامان نىيەتلىك خىتاينى ئايرىش لازىم. كوممۇنىست خىتاي بىلەن ماۋۇ پۇقرا خىتاينى ئايرىش لازىم. يەنى ئايرىشتۇرىدىغان نەرسە يامان جىق. ئەمما بىز ئەگەردە ھېسسىيات بىلەن بىر مۇشۇ ۋۇجۇدىمىزدا، كاللىمىزدا بۇرۇندىن تارتىپلا بار بولغان بىر كۆز قاراش بىلەن، ئەگەردە خىتاينى بىر تاياق ھايدىساق، مۇسۇلمانلارنى بىر تاياقتا ھايدىساق، تۈركلەرنى بىر تاياقتا ھايدىساق، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستانلارنىمۇ بىر تاياقتا ھايدىساق، ئۇنىڭدىن كېيىن بىزگە كىم قالىدۇ؟ ئەتىگۈن ئەگەردە ئامېرىكا، خىتاي چىقىشىپ قالسا، ئىشلار قانداق بولىدۇ؟ خىتاي ئەگەردە تاقابىل تۇرۇپ ئۇتۇۋالسا قانداق بولىدۇ؟ ياۋروپا بىرلىكىمۇ مەنپەئەتنى دەپ ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلماي، ياكى ھەم ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىپ، ھەم خىتاي بىلەن ھەمكارلىق قىلغان تەقدىردە، بۇ داۋا ياۋروپادا قانداق ئېلىپ بارغىلى بولىدۇ؟ شۇنىڭغا ئوخشاش، ئەگەردە مۇشۇنداق تۈز، ئاددىي بىر كۆز قاراش بىلەن يادا ھېسسىياتقا تايانىپ تۇرغان بىر ئىسمىنىمۇ سىياسەت دەپ بەرگەن بولساق، بۇ سىياسەتنىڭ نەتىجە ئېلىش بەك قىيىن. بىز ئەگەردە كۈچلۈك بولغان بولساق، ھېچ بولمىسا رۇسىيەدەك بىر دەۋلەت بولغان بولساق، ياكى بىر ھىندىستان، بولمىدى دەيلى، برازىلىيەدەك بىر دەۋلەت بولغان بولساق، ئۇ ۋاقتىدا ئەۋەقى سىياسىي سەنئەتنىڭ جىقنى ئويلاشنىڭ ھاجەت يوق. خۇددى ئوسمانلىنىڭكى شاپلىقى دېگەن بىر گەپ بار. بۇ ئەمدى ئوسمانلى كۈچلۈك بولغاچقا، كىمگە شاپلاق ئۇرسا، شۇ يەرلەردە دومىلىپ كېتىپ قالغاندەك، كۈچ بولسا بۇنى قىلغىلى بولىدۇ. كۈچ يەتمىگەن يەردە ئەقىل كۈچىنى ئىشلىتىش لازىم. ئەقىل كۈچنى ئەبەقى دېگەن ئىجرائاتقا بېرىش لازىم. ھە، بۇنى خىتاي بىلىۋالدى دەيلى. ياكى ئەبەي مەن دېگەندەك مۇسۇلمان دۇنياسى بىلىۋالدى دەيلى. تۈرك دۇنياسىمۇ بىلىۋالدى دەيلى. ئۇ ۋاقتىدا بۇلار بىزنى ئوينىتىۋېتىپتۇ دەپ، بۇنىڭدىن كېيىن بەلكى تەتۈر بىر نەتىجە يارىتىپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا بۇ سىياسەتنىڭكى بىر مەخپىي تەرىپىمۇ بار. ئەمما سەن بۇنى مەخپىي دېگەن ۋاقتىدا خەلق بۇنى چۈشىنەلمەيدۇ. چۈشەنمىگەچكە ساڭا قارشى چىققاندا، ھېلىقى ئەبەي دېگەن تالاش-تارتىشلار چىققاندا، ئۇ ۋاقتىدا ئىشلار تېخىمۇ مۇرەككەپلىشىپ، تېخىمۇ نەتىجە ئالغىلى بولمايدۇ. بۇرۇن لىدەر، رەئىس سايلىغان ۋاقتىدا قابىلىيىتىگە قارايدۇ، ئەقىلپەرەسلىكىگە قارايدۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ چاقىرىش كۈچى بارمۇ يوقمۇ دەپ قارايدۇ. بۇنىڭكى ئېكىپى، بۇنىڭكى ھېلىقى ئېقىپ كېلىشكەن ئادەملەر، بۇ گۇرۇپپىلاردا قابىلىيەتلىك ئادەملەر بارمۇ يوقمۇ دەپ قاراتتى. ھازىر ئۇنداق ئەمەس. ھازىر پۈتۈن دۇنيادا پوپۇلىست بىر چۈشەنچە، نېمە، ئېقىم بەك كۈچلۈك. شۇنىڭغا ھازىر ئەمدى كىم ۋارقىرالىسا، جارقىرالىسا، ئاشۇنىڭ ئارقىسىغا ئەگىشىدىغان بىر دەۋر ھازىر. ئۇ بۇنداق بىر پەيتتە ئەبەقى دېگەندەك، نېمە گەپ بولسا ئوچۇق دېسەڭ، ئۇ ۋاقتىدا سېنىڭ رەقىبىڭمۇ بۇ گەپلەرنى بىلىۋالىدۇ. ھە، ئامېرىكىمۇ چۈشىنىۋالدى، بۇلار بىزنى پايدىلىنىۋېتىپتۇ. ۋاقتى سائىتى كەلسە، بۇلار بىزنىمۇ سېتىۋېتەمدۇ دېگەن بىر شۈبھىگىمۇ تاشلاپ قويىدىغان بولدى. شۇنىڭغا بەزى نەرسىنى يوشۇرۇن ئېلىپ بېرىشقا توغرا كېلىدۇ، ئەمما يوشۇرۇن قىلىپ ماڭساڭ، ئەبەقى دېگەندەك تالاش-تارتىش مەسىلىلەر چىقىدۇ. ئۇنداقتا بۇ قىيىن. ھە، بۇ قالايمىقانچىلىقتا ئەمدى نەتىجىگە ئېرىشىش قىيىن بولىدۇ. بۇنى ئەمدى ئازراق بىر ئەقلى بولغان ئادەم ھازىر مەن دېگەننى چۈشىنەلەيدۇ ئەمدى. شۇنىڭغا ھېسسىيات ئايرى بىر نەرسە، ئەقىل ئايرى بىر نەرسە. ئاللا ھەر ئىككىسىنى بېرىپتىكەن، بۇنىڭدىن ئىمتىھان ئېلىشقا بېرىدۇ ئەمدى بۇ ھەر ئىككىسى. ئەمما سەن ئىشنى ھەل قىلغان چاغدا ئەقلىڭ بىلەن قىلامسەن ياكى ھېسسىيات بىلەن قىلامسەن دەپ. ھە، ھېسسىيات دېگەننىڭكى توغرا ئەمەس ھېسسىيات دېگەننىڭ كېرەك يوق، مەن بۇنى دېمەيۋاتىمەن. ئۇنىڭمۇ يېرى بولىدۇ ئۇنىڭ. مىسالغا، جەمئىيەتنى چاقىرىش جەھەتتە، مىسالغا، جەڭ بولغان ۋاقىتلاردا بۇلار ھەممىسى لازىم بولىدۇ. ھېسسىيات بىلەن، ئۇ ھېسسىياتنىڭ كۈچى بىلەن قىلغىلى بولىدۇ. سايلام بولغان ۋاقتىدا. ھە، سايلام بولغان ۋاقىتلاردا. ئەمما مۇنداق تىنچ ۋاقىتلاردا ئەقىل بىلەن ئىش قىلىشقا توغرا كېلىدۇ. شۇنىڭغا پائالىيەتچى بىلەن سىياسەتچىلەرنىڭ ئارىسىدىكى پەرقى، سىياسەتچىلەر ئەۋەلقى مەن دېگەندەك نىشاننى بىلىدۇ، غايەنى بىلىدۇ، پىلاننى قىلالايدۇ ۋە سىياسىي ئىجرائات يوللىرىنى، قەدەملىرىنى بىلىدۇ دېگەنلەر. پائالىيەتچى دېگەن ۋاقتىدا ئاشۇ سىياسەتنى ئىجرا قىلىدىغانلار. ئۇ، ئاۋۇ ھېلىقىدەك ئەبەي مەن دېگەن ئۇ چوڭقۇر نەرسىلەرنى ئۆگىنىپ بىلىپ قىلىشنىڭ ھاجەت قالمايدۇ. ئاشۇ ئىجرائاتنى ئەڭ ياخشى شەكىلدە قىلالىسا، ئاشۇ پىلانلىغان نەتىجىگە ئېرىشەلىسە، ئۇ پائالىيەتچى ئىشىنى قىلغان بولىدۇ. شۇنىڭغا پائالىيەتچى بىلەن سىياسىيونلارنىڭ ئارىسىدا بىر ئىش تەقسىمات بار، بىر ماسلىشىپ ئىش قىلىش مەسىلىسى بار. بۆلۈنگەن تەشكىلاتلارنىڭ ئارىسىندىمۇ ئىش تەقسىمات بولۇش لازىم ۋە ماسلىشىپ ئىشلەش لازىم. ئەگەردە بۇ بۆلۈنمۈشلۈكلەر يالغۇزلا سوتسىيال مېدىيادا ئۇرۇش جېدەل ئەمەس، ماۋۇ ئەمەلىي جەھەتتىمۇ بۆلۈنۈپ، ئەگەردە ھەممىسى ئۆزىنىڭكى ئىشىنى قىلىدىغان بولسا، بۇنىڭ نەتىجىسىنى ئېلىش بەك قىيىن. بۇنى ئەمدى بۇ گەپنى دېيىش ئۈچۈن بىر ئەۋلىيا بولۇشنىڭ ھاجىتى يوق. يەنى ئاسانلا بىلگىلى بولىدۇ. ئەبەقى مەن دېگەندە چەت ئەللىكلەرنىڭكى دۆلەتنىڭ ئىچىدە ئىشلەۋاتقان نۇرغۇن ئەقىللىق ئادەملەر بار. ئۇ سېنىڭ دېگەن گېپىڭ بىلەن، قىلغان ئىشىڭ بىلەن ھەممەن بىلەلەيدۇ. ئۇ دۆلەتلەرنىڭ ئاخبارات تەشكىلاتلىرى بار. سوتسىيال مېدىيادا نېمە دەۋاتسا، نېمە دېمەيۋاتسا، نېمە چۈشىنىۋاتسا، نېمىلەرنى تالاش-تارتىش قىلىۋاتىدۇ دېگەننىمۇ بىلەلەيدۇ. ئۇلارمۇ دۆلەتكە دوكلات يازىدۇ. ھە، بۇلار مۇشۇنداق قىلىۋېتىپتۇ دېگەندىن كېيىن، ۋاي، بۇلار بىلەن شوخلىمايلى، بۇلاردىن يىراق تۇرايلى دەيدىغان بىر نەتىجىمۇ يارىتىپ قويۇشى مۇمكىن. شۇنىڭغا بۇ سىياسەت سەۋىيەنىڭ ئىشىدۇر، ئەقىلنىڭ ئىشىدۇر، ئەقىل-پاراسەت دېدىم. بۇنىڭكى ئىشىدۇر. يەنى پروژەنىڭ ئىشىدۇر، پىلاننىڭ ئىشىدۇر. ئىجرائات، ئىجرائات دېگەن ئۇ ئايرى بىر قابىلىيەت. ھەممە ئادەم ئىجرائات قىلالمايدۇ. يەنى بىر ئىشنى تاپشۇرساڭ، قىلىپ بولالمايدۇ. كۆپ سەۋەب بار بۇنىڭدا قىلالماسلىققا. مۇئەللىم، مۇشۇ يەردە بۇ خىتاي دېموكراتىيىسىنىڭ ئېچىلغان يىغىنغا قارىتىلغان تەنقىدلەر ئىچىدە، ئاق خىتايمۇ ئوخشاش خىتاي، قارا خىتايمۇ ئوخشاش خىتاي. شۇ بۇلارغا ئىشەنگىلى بولمايدۇ. بۇلارغا بىر پۈتۈن دۈشمەن سۈپىتىدە قاراش كېرەك. ئۇلارمۇ ئوخشاشلا پۈتۈن ئۇيغۇرغا دۈشمەن سۈپىتىدە قارايدۇ. شۇڭا پايدىسى يوق، ئۈنۈمى يوق دەپ قارىلىۋاتىدۇ. سىز مۇشۇ ئاق خىتاي، قارا خىتاي مەسىلىسىگە قانداق قارايسىز؟ بۇ سىياسەتتە ئاقامدۇ بۇ گەپ؟ بۇ خىتاينى تونۇش جەھەتتە بۇ ئاقىدىغان بىر سۆز. ئەمما ئەبەي مەن دېگەندەك سىياسەت قىلغان چاغدا بۇ ئاقمايدۇ. سەن قارا خىتاي، ئاق خىتاينى ھەممىسىنى بىرلەشتۈرۈۋالساڭ، ئەبەقى مەن دېگەن تايۋاندىن خوڭكوڭغىچە، سىنگاپوردىن ماۋۇ چوڭ خىتايغىچە ھەممىسىنى بىر دەپ كۆرسەڭ، ئۇلارنى بىرلەشتۈرۈپ قويسەن ئۇلارنى. ھەمدە سېنىڭكى ئېڭىڭمۇ، ئاڭمۇ ئاشۇلارنى بىر پۈتۈن دەپ قارايسەن. ئۇلارنى ھوموجېن دەپ كۆرىسەن. ئۇلارغا ئايرى-ئايرى سىياسەت ئېلىپ بارالمايسەن، ئۇلارغا ئوخشاش سىياسەتنى ئېلىپ بارسا، ئۇ ۋاقتىدا ئېلىپ بارغان سىياسەتنىڭ ئىنكاسى، يەنى نەتىجىسى ساڭا زىيان بولۇپ قايتىدۇ. شۇنىڭغا دەۋاتىمەن، يەنى تۇيغۇ، ھېسسىيات جەھەتتە بەلكى توغرا. چۈنكى خىتاي دېگەن بۇ مىللەت شەرقىي تۈركىستان خەلقىگە جىق زۇلۇم قىلغان. ئەمما پۈتۈن خىتاي ئاشۇنداق قىلغانمۇ دېگەن ۋاقتىدا، ھە، توغرا، بەزى خىتايلار بۇنى قىلماپتۇ. ئۇنداقتا سىياسەت سەنئىتىنى ئويناش ئۈچۈن بىر ئىمكان ياراتقان. بۇ ماۋنىڭكى دېگەن بىر گېپى بار. سىياسەت دېگەن نېمە دېگەندە، دوستلىرىمىزنى كۆپلەپ، كۆپلەپ كۆپەيتىش، دۈشمەنلەرنى ئازالتىپ، ئازالتىپ، ئازالتىش دەيدۇ. بەك دېھقانچە بىر گەپ بولسىمۇ، ئەمما سىياسەتنىڭكى ئاشۇ مېغىزىنى، ماھىيىتىنى دەپ بەرگەن بولدى. سىياسەت مۇشۇ. يەنى ئۆزۈڭنىڭ مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن ئەتراپتا پۈتۈن ھەممە ئادەمنى رەقىب قىلىۋالساڭ، سەن ھېچ ئىش قىلالمايسەن. بۇ جەھەتتىن يەنى بۇ پلاتوندىن 2500 يىل ئەۋۋەل بۈگۈنگىچە سىياسەت دېگەن ئىسىم يادا ئۇقۇمنى ئوتتۇرىغا قويغان بۇ تەتقىقاتچىلار بولسۇن، بۇنى ئىجرا قىلغان سىياسەتچىلەر بولسۇن ۋە بۇنى تەتقىق قىلىپ ئوتتۇرىغا قويغان، مىساللار بىلەن ئوتتۇرىغا قويغان بەزى كىتابلار بولسۇن، ھازىرقى مەن دېگەندەك سىياسەتنى ياخشى ئوينىغانلار ھەممىسى قازانغانلىقىنى كۆرسىتىدۇ. ئاشۇ سىياسەتنى ياخشى ئوينىيالمىغانلار قازىنالمىغاننىمۇ ئەشەدە دەپ بېرىدۇ. شۇنىڭغا بۇ مىسالغا ۋېي جىنشىڭ دېگەن خىتاي باشتا قاتنىشىمەن دەپ، كېيىن قاتناشمىدى. قاتناشمىغاندىن كېيىن ئۇنىڭ ۋەكىلى شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنى قوغدايمىزيۇ، قوللايمىزيۇ، ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى بىز غەربلىكلارنى قوللايمىز دەپ دېدى. ئەمما ۋېي جىنشىڭ ئۆزى باشقىچە بىر نېمە دېدى. دېمەككى، ۋېي جىنشىڭ ساختا دېموكراتىيە. ئويۇن ئويناۋاتىدۇ. ھە. بۇ ئىنسان ھەقلىرى دەۋاتىدۇ، ساختا بۇ. ۋە ئۇنىڭ ساختىلىقىنى بىلىۋالدۇق. بۇ ئادەمنىڭ ساختىلىقىنى بىلىۋالغاندىن كېيىن، قانداق بۇنىڭغا قارشى بىر سىياسەت ئېلىپ بېرىشتىمۇ ئېنىق بولىدۇ. ئېنىق بولغان بولىدۇ. شۇنىڭغا ئاسانلىشىدۇ. دۈشمەننى تونۇماق ئاسان ئەمەس. ئەمما تونۇۋالساڭ، ئۇنىڭكى بىر چارە تەدبىرلىرى بولىدۇ. شۇنىڭغا بەزى پائالىيەتلەر بىلەن ئۇلارنى تونۇشقا تىرىشسا، بەزى پائالىيەتلەر بىلەن ئۇلارنىڭ بىر قىسمىنى ئۆزۈڭگە تارتسا، بىر قىسمىنى دۈشمەن قىلىپ ئالدىڭغا تىكلەيسەن. بەلكى لازىم بولۇپ قالسا، ئوخشاش خىتاينى يەنە بىر خىتايغا ھۇجۇمغا سالغىلى بولىدۇ. بۇ سىياسىي سەنئەت. دۈشمەن قىلمايمىز، شۇنداقمۇ؟ ھازىر ماۋمۇ شۇنداق دېدىغۇ. ھە. دۈشمەن قىلمايمىز دەپ. سىياسەتتىكى دۈشمەن بىلەن بىزنىڭكى ھېسسىياتىمىزدىكى، تۇيغۇدىكى دۈشمەن ئوخشىمايدۇ. پەرقلىق. ھە، پەرقلىق. شۇنىڭغا سىياسەت جەھەتتىن ئېلىپ بارىدىغان دۈشمەنلىك باشقا بىر دۈشمەنلىك. تۇيغۇ، ھېسسىيات ۋە تارىختىن كەلگەن، تەجرىبىدىن كەلگەن بىر ئەقىلدىكى دۈشمەن باشقىچە بولىدۇ. چۈنكى بىز مەنپەئەتكە ئېرىشىش ئۈچۈن ئاشۇ پۈتۈن ۋاسىتىلارنى ئىشلىتەلەيدىغان بولۇش لازىم. بۇنى گەرچە ماۋۇ ماكىئاۋېللى بۇنى دېگەن بولسىمۇ ۋە ماكىئاۋېللىنى جىق ئادەملەر تەنقىد قىلسىمۇ، ئەمما مۇشۇ سۆزگە كەلگەن چاغدا توغرا دەپ كۆردى. شۇنىڭغا بۇ خەلقئارا مۇناسىۋەت بولسۇن، كۈچلەر ئارىسىدىكى مۇناسىۋەتلەر بولسۇن، بۇ مۇناسىۋەتنىڭكى ئاساس مېغىزىندا مەنپەئەت بار. مەنپەئەتنى قولغا چۈشۈرۈش ئۈچۈن ھەر خىل ۋاسىتىنى ئىشلەتكىلى بولىدۇ. شۇنىڭغا دائىم، يەنى سىياسەتتە دائىم بولغان دۈشمەن يوقتۇر. دائىم بولغان دوستمۇ يوقتۇر. مەڭگۈ قالغان نەرسە مەنپەئەتتۇر. ئۇ دېگەن مەنپەئەت ئەبەقى مەن دېگەن بىزنىڭ غايەدۇر. ۋە غايەگە بىنائەن ئوتتۇرىغا قويغان نىشاندۇر. بۇلارنى چۈشەنگەن ۋاقتىدا، يەنى سىياسەت دېگەن نەرسىنى چۈشەنگەن ۋاقتىدا، ئاۋۇ تالاش-تارتىشلار بولمايدۇ. ئەمما سىياسەت دېگەن بىر ئىلىمنى چۈشىنەلمىگەندىن كېيىن تالاش-تارتىشلار بولىدۇ. بۇ ئەمدى نۇرغۇن مۇشۇ جەمئىيەتشۇناسلار بار، بۇ سوتسىيولوگلار جەمئىيەتنىڭكى قانداق كەينىدە قالغانلىقىنىڭ سەۋەبلىرىنى چۈشەندۈرگەن چاغدا، ئاشۇنداق ئۇقۇملارنى بىلمەسلىكى، بىلىمنى بىلمەسلىكى، ئاڭنىڭ ئېچىلماسلىقىدىن تۈپەيلى جەمئىيەت كەينىدە قالغانلىقىنى دەپ بېرىدۇ ئەمدى. ۋە بۇنى ئوڭشاش ئۈچۈن چوقۇم مائارىپ لازىم دەيدۇ. شۇنىڭغا بىر مائارىپ بىر دەۋلەتنىڭ، بىر جەمئىيەتنىڭكى كەلگۈسىنى يارىتىدىغان بىر مۇئەسسەسە ئەمدى. ئەمما تەبىئىيكى، مائارىپتا نېمە ئۆگىتىشمۇ مەسىلىسى بار. يەنى تۆۋەن سەۋىيەدە بىر نەرسە ئۆگەتسە، يەنە تۆۋەن سەۋىيەلىك بولىدۇ ئەمدى. مۇئەللىم، پروگراممىمىزنى ئاخىرقى بىر سوئال بىلەن ئاخىرلاشتۇرساق، سىز بىر تارىخچى، ھەم يېقىنقى زامان تارىخىنى، دۇنيا تارىخىنى، شۇنداقلا تۈرك تارىخىنى ياخشى بىلىسىز. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ ئالدى كەينىدە نۇرغۇن بۇ سۆمۈرگە ئاستىدىكى دۆلەتلەر مۇستەقىل بولدى. مۇشۇ جەرياندا شۇ مۇستەقىل بولغان دۆلەتلەرنىڭكى لىدېرلىرى ياكى سىياسىيونلىرى ياكى داۋانىڭ ئالدىدىكى ئادەملىرى مۇشۇ دۈشمەنلەر بىلەن دەيلى، سۆھبەت ئۆتكۈزگەن ياكى ئۇلارنىڭ ئوتتۇرىسىدىكى سىز دېگەندەك مۇنداق مۇناسىۋەتنى بۈزۈشكە تىرىشقان ۋە ياكى شۇ شەكىللەنگەن ۋەزىيەتتىن پايدىلانغان ئەھۋال بارمۇ؟ ئەگەر پايدىلانغان بولسا، نەتىجىگە ئېرىشكەن ئەھۋال بارمۇ؟ بۇنىڭ مىساللىرى يامان كۆپ. يەنى دۇنيا سىياسىي تارىخى ھازىر سىز دېگەندەك مۇشۇ ئەھۋال بىلەن يېزىلدى. مۇشۇلار بولمىسا، سىياسىي تارىخ يېزىلمايدۇ. يىراقمۇ كەتمەيلى، سوغۇق جەڭدە باشلايلى. سوغۇق ئۇرۇشتا سوۋېت بىلەن ئامېرىكا دۈشمەن. ئامېرىكا تەرەپى بىلەن ياۋروپا قېتىلغان تەقدىردە ۋە سوۋېتلار تەرەپدارلىرى بىر-بىرسى بىلەن ئاشۇنچىلىك بىر دۈشمەنلىشىپ كەتتىكى، ھەممەم بىر سائەتتە، بىر سېكۇنتتا بىر-بىرسىنى يوقىتىشقا رازى. ئەمما ھەر ئىككى تەرەپتە يادرو قورالى بولغاچقا، ئۆزىنى تەم تارتىپ تۇردى ۋە يادرو قورال ھەر زامان تەھدىت قىلغاچقا، ئامېرىكا بىلەن سوۋېتلار ئىتتىپاقى ئارىسىدا بىر كۆرۈشۈش ۋە شۇنداقلا يادرو قوراللارنى قانداق چەكلەش ۋە قانداق ئىشلىتىش جەھەتتە بىر كېلىشىم، نەچچە يىغىن ئېچىپ، بىر يىغىندا پۈتمەيدۇ بۇ ئىشلار. نەچچە يىغىن ئېچىپ، ئاخىرى ئاشۇنى قىلالىدى. يەنى كۆرۈشۈپ قىلالىدى. سوۋېتلار بىلەن ئامېرىكا، يەنى موسكۋا مەركەزلىك ۋە ماۋۇ ۋاشىنگتون مەركەزلىك ئىككى قۇتۇپلۇق دۇنيادا تىجارىي، ئىقتىسادىي مۇناسىۋەتلەر بىراز يوق دېگۈدەك. شۇنىڭغا بۇلارنىڭكى دۈشمانلىقى تېخىمۇ كۈچلۈك بولىدۇ-دە ئەمدى. مىسالغا دەيلى، يەنە مۇشۇ سوغۇق ئۇرۇش جەريانىدا 1971. ئۇ ۋاقتىدا خىتايلار مۇشۇ سوۋېتكە قارشى جەڭ قىلىشنىڭكى تەييارلىقىنى قىلىۋاتاتتى. پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنىمۇ ئاشۇ نېمە تەشكىللەپ قىلىۋاتقان ۋاقىتلاردا. رۇسلار قازاقىستاندىن بېسىپ كىرىدىغان بولدى دەپ قاقشاۋاتقان ۋاقىتلاردا. ئەمما ئامېرىكىمۇ دۈشمەندى. خىتاي ئۈچۈن ھەم سوۋېتلار ھەم ئامېرىكا دۈشمەندى. ئەمما بىر كۈنى ئامېرىكىدا بىر سايلام بولدى. سايلامدىن كېيىن سوۋېتلارغا قارشى قانداق سىياسەت ئېلىپ بارىمىز دېگەندە، خەۋپسىزلىك مەسىلىسىگە مەسئۇل بولغان مەسلىھەتچىسى ھېنرى كىسسىنجېر ۋە مۇشۇ سايلانغان پىرېزىدېنت نىكسونغا خىتاي بىلەن مۇناسىۋەت قۇرۇش ۋە شۇنداقلا سوۋېتلەرگە قارشى بىر ھەمكارلىق قىلىش. بۇ بولامدۇ، بۇ بولمايدۇ، بۇ دېگەن بىر سىناپ باقايلى دەپ مەخپىي بېرىپ كۆرۈشىدۇ. ھەممىمىز بىلىمىز بۇ تارىخ. ۋە دۈشمەنلەرمۇ ئولتۇرۇپ مۇزاكىرە قىلىشقا باشلىدى ۋە نەتىجە ئالدى. ئەبەيما يادرو قورال ھەققىدىكى چەكلەشنىمۇ ئاشۇنداق سۆزلىشىپ، نەچچە يىل يىغىن قىلىپ، كۆرۈشۈپ، ئاشۇنىمۇ چەكلىدى ۋە دۇنيا مۇشۇ يادرو بومبانىڭ زىيىنىغا ئۇچرىمىدى. ئەگەردە ھەر ئىككى تەرەپ بومبا ئاتقان بولسا، بۇ جاھان تۈگەتتى يەنى. بىز بارمۇ يوقمۇ، بىزمۇ ياشىمايتتۇق. ما خىتاي بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدىكى بۇ نېمىلەر، كۆرۈشۈشلەر ئالغان نەتىجە، يەنى سوۋېتلەرگە قارشى بىر مۇھاسىرە ئېلىشقا پىلانلىدى ۋە نەتىجە ئالدى. ۋە سوۋېتلەرنىڭ دۈشمىنى كۆپەيدى. ھېچ بولمىسا ئامېرىكىغا قارشى چىققان بىر خىتاي ئاجىز بولىدۇ دەپ ئويلىغان سوۋېتلەر ئەمدى ژاپونىيەدىن، خىتايدىن، مۇشۇ سېنتو دېگەن بىر تەشكىلاتمۇ بارتى. ناتونىڭ ئوتتۇرا شەرقتە قۇرۇلغان بىر تەشكىلات. ئۇلار بىلەن بىرلىكتە سوۋېتلەرنى ئۈچ تەرەپتىن قورشىغان بولدى. سوۋېتلەر ئۈچۈن قىيىن بىر ئەھۋال بولۇپ قالدى. مىسالغا دەيلى، مۇشۇ 79دا خىتاي، نېمە، سوۋېتلەر ئافغانىستانغا كىرگەندىن كېيىن بۇ يەردە بىر پائالىيەتلەر باشلىدى. يەنى سوۋېتلەرنىڭ ئىشغالىغا قارشى مۇسۇلمان دۇنياسىدا مۇجاھىدلار يىغىلىپ، ئۇ يەردە بىر جەڭلەر باشلىدى. باشلىغان چاغدا ئامېرىكا بۇنىڭكى پىلانلىغۇچىسى، بۇنىڭغا قېتىلغانلار ئەمدى سەئۇدى ئەرەبىستان بار، پاكىستان بار، ئەمما خىتايمۇ بار. خىتايمۇ بۇنىڭغا ياردەم قىلدى. نېمە دېگەندە، ئاشۇ جەڭچىلەرنىڭ قولىدىكى قوراللارنى خىتاي سېتىپ بەردى. پۇلنى باشقىسى تېپىپ بېرىدۇ، ئەمما خىتاي قورال بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن يارىلانغان جەڭچىلەرنى ئۈرۈمچىدە، قەشقەردە دوختۇرخانىلاردا داۋالىدى. يەنە ھەمكارلىق قىلدى. ئەمما ئىككىسىنىڭكى دۈشمانلىقى، يەنى ئامېرىكا خىتاينىڭ ئارىسىندىكى بىر-بىرسى بىلەن بولغان گۇمانلىقلار داۋام قىلدى. چۈنكى بۇلارنىڭكى، ئىككى دۆلەتنىڭكى دىپلوماسىي مۇناسىۋىتى 1979نىڭ 1-ئاينىڭ 1-كۈنىدە ئاران قۇرۇلدى. يەنى بۇ چىسلادىن ئەۋۋەل ئىككى دۆلەت دىپلوماسىي مۇناسىۋىتى بولمىغان ئىككى دۆلەت ھەمدە بىر-بىرسىدىن گۇمان قىلىۋاتقان دۆلەتلەر مەلۇم بىر سىياسىي مەقسەت ۋە ۋەزىيەتتىن تۈپەيلى ھەمكارلىق قىلالىدى. يەنى بۇ ئەگەردە 17نىڭكى ئاخىرلىرى، 18، 19-يۈزيىلنىڭكى ياۋروپانى دەيدىغان بولساق، بۈگۈن بۇ دۆلەت ئا دۆلىتى بىلەن، نېمە، شېرىك دۆلەت بولدى. بۈگۈن بۇزۇلۇپ، ئانىڭ بىلەن يەنە بىر دۆلەت بىلەن بولدى. ئا دۆلەت باشقا بىر دۆلەتنى ئۇرسا، ئالاقىسى يوق بىر دۆلەت يەنە قوپۇپ، ئانى ئۇرۇۋاتىدۇ. يەنى تۈنۈگۈن دۈشمەن بولۇپ، بۈگۈن شېرىك دۆلەت بولالايدۇ. بۈگۈن دوست بولالايدۇ. ئەمما جەڭ تۈگىگەندىن كېيىنلا ئىككىسى دۈشمەن بولالايدۇ. مۇشۇنداق بىر مۇرەككەپ بىر 18، 19-يۈزيىل تارىخى بار. يەنى سىياسىي تارىخنىڭ قايسى نۇقتىدىن قارىساڭلار، ساپ ئاشۇنداق ئەھۋاللار بار. يەنى پۈتۈنلەي دوستلار بىرلىكتە ھەمكارلىق قىلغان ئەھۋاللار يوق. ئامېرىكىمۇ خىتايغا تاقابىل تۇرىمىز دېسە، ماۋۇ ياۋروپادا ۋە يا غەرب دۆلەتلىرى، بەزىلىرى، ھەممىسى ئەمەس، مىسالغا، كورېيە دەيمىز، جەنۇبىي كورېيە. بۇلار تېخى، نېمە، ئوچۇق، ئېنىق پىكىرنى دېمەيۋاتىدۇ. بۇلار دوست دۆلەت، شېرىك دۆلەت، ئىتتىپاقداش دۆلەت ئەمەسمۇ؟ شۇنداق. ئەمما نېمىشقا بىرلىكتە ھەرىكەت قىلمايسەن؟ قىلمايدۇ. ئەمما بەزى ئامېرىكىنىڭكى دۈشمەن دۆلەتلىرى، مىسالغا ۋيېتنام. ئەتىگۈن كىم بىلىدۇ؟ ۋيېتنام خىتاينىڭ ئارىسىدا بىر جېدەل چىقسا، ۋيېتنام ئامېرىكا مۇناسىۋىتىنىڭكى يېقىنلىشىپ كېتىشىنىمۇ كۆرىمىز. دېمەكچى، بىر دۆلەت مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن ۋە ۋەزىيەتنى ياخشى پايدىلىنىش ئۈچۈن ئاۋۇ دوستلارنى، ھەمراھلارنى دۈشمەنگە، دوستكە ياكى دوستمۇ ئەمەس، دۈشمەنمۇ ئەمەسكە دېمەيدۇ. مۇشۇ مەقسىتىمگە ئېرىشەلىسەم، مۇشۇ ۋەزىيەتتىن پايدىلىنىپ، ئۆزەمنىڭكى مىللىي مەنپەئەتنى قوغدىيالىسام، مەيلى كىم بولسا بولسۇن، ھەممىسى بىلەن ھەمكارلىق قىلغىلى بولىدۇ دېگەن چۈشەنچە بار. بولۇپمۇ خەلقئارا مۇناسىۋەتلەر بۇ ئىلىمدە ھازىرقى مەن دېگەننى بەك تولا جاكارلايدۇ. ئۇ سەۋەبتىن تۈپەيلى مۇشۇنداق بىر ئىلىم پەيدا بولدى. بولمىسا خەلقئارا مۇناسىۋەتلەر دېگەن بىر ئىلىم يوقتى. بۇ يېقىنقى چىققان بىر ئىلىم. خۇددى شۇ ھازىرقى مەن دېگەن مۇشۇ قالايمىقانچىلىقنى چۈشەندۈرۈش ئۈچۈن ئاشۇ ئىلىم بار. خۇددى مەلۇم بۇ تالىبان بىلەن بۇ دائىش پۈتۈن كاپىرلارغا قارشى تۇرىمىز دەپ تۇرۇپ، ئاستىرتىن شۇ تىرناق ئىچىدىكى كاپىر دۆلەتلەر بىلەن ئالاقە قىلىپ ئىشنى ئوڭشىغان بولسا. شۇنداققۇ ئەمدى بۇ ئىشلار شۇنداق بولدى ئۆز ۋاقتىدا. ئامېرىكىمۇ مۇشۇ تالىبان، ئەل قائىدە بىلەن 20 يىل ئۇرۇشتى. ھازىر مانا چىقىشىپ، ھۆكۈمەت بىلەن كېلىشىۋېلىڭلار دەۋاتىدۇ. خىتايمۇ تالىبان بىلەن يېقىن، ئەل قائىدە بىلەنمۇ ئالاقىسى بار. ئەمما تېررورىزمگە قارشى ھەم ئامېرىكا غەرب بىلەن ھەمكارلىق قىلىمىز دەيدۇ. دېگەن گېپىنى قىلغان ئىشى بىلەن سېلىشتۇرغان چاغدا باشقا بىر نەتىجە چىقىۋاتىدۇ. يەنى پۈتۈن بۇلار ھەممىسى سىياسەتنىڭكى بىر سەنئەت قىسمى. يەنى ئۇستىلىق قىسمى بۇ. شۇنىڭغا بۇ يىغىپ كەلگەن چاغدا ئەمدى سىياسەت دېگەن ۋاقتىدا چوقۇم بۇنىڭكى ئوتتۇرىغا قويۇلغان، ئېنىقلىغان بىر مەنپەئەتى بولۇشى لازىم. بۇ مەنپەئەتنى ئىجرا قىلىش ئۈچۈن سىياسىي سەنئىتىنى ئىشلىتىش بىر مەجبۇرىيەت بولىدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر مەسىلىسىنى سىياسەت نۇقتىسىدىن ئىزاھلاشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، سىزنىڭ قىممەتلىك ۋە ئەتراپلىق ئانالىزىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.